مئے ملا و مپتی مردماں سکین دئینت کہ وتی چکاں اسلامی نام پر بکنئے۔ ہمے پیم وہدے کسے وتی دینا یلہ داں و نماز کاں، ملا آئی ء سوج دیاں کہ وتی پیسری ناما، ہما کاپری ناما سر کن و وتا اسلامی نامے پر کن۔ ما پیسرا یک برے ہنشگ ء کسہ آورتگا کہ مئے میتگا بلنگورا ہنشگ نامیں مردے ہستا۔ ہنشگ زگری ء، بلے زگری یلہ دات و نمازی کو۔ گڑا ملایاں گوشت کہ ہنشگ کاپری نامے، اشی ء سر کن، اگاں نہ تئی جن ء سون کپاں۔ ہنشگ بزگ دلترک بو، گوشتی ہرچی شما گوشے۔ گڑا ملایاں چون کو، ہنشگ ء نام سر کت و اسحاق کو۔ نی ہنشگا و نزانت، بلے ہمے نام بندوکیں ملایاں ہم نزانت کہ اسحاق اسلامی نامے نہ ایں۔ اسحاق بنیادا عبرانی نامے کہ یہودیانی پیغمبری نام بیتا۔ راستیں گپ اش انت کہ اسلامی نام جند نئی۔ ہمے ناماں کہ ملا اسلامی نام گوشاں، ای اسلامی نام نہ آں، ای عربی ناماں کہ چہ اسلام ء پیسر مردماں پر بیتگاں۔ چونکہ اسلام ء پیغمبر ء پت ء نام عبداللہ بیتا کہ پیغمبر ء پیدا بیگ ء پیسر مرتا۔ نی ہمے ناماں کہ ملا اسلامی نام گوشاں و دلپہکیں مردماں رد دیاں، ای اسلامی نام نہ آں، ای عربی ناماں۔ عبداللہ اسلامی نامے نئیں، عربی نامے، و ہنشگ کاپری نامے نئیں، بلوچی نامے۔ نام دینی نہ باں، نام راجی و ربیدگی باں۔ پمیشکا اسلامی نام، یہودی نام، عیسائی نام، چوشیں چیزے جند نیست۔ یکے ء منی سرا توارے دیم دات، ایشی ء تہا یک ناسرپدے ہمے گوشگا ایں کہ نام اسلامی و غیر اسلامی نہ بنت، نام راجی و ربیدگی بنت۔ اے ناسرپد انچو نزانت کہ اسلامی و غیر اسلامی نام چیا گوشنت۔ اسلامی نام ہما ناما گوشنت کہ اسلام ء تعلیمات ء مطابق بہ بی و اسلام ء بنیادی عقیدہانی خلاف مہ بی۔ توری کجام زبانی ء بی آ اسلامی نام گوشگ بی۔ غیر اسلامی نام ہمائیں کہ آ اسلام ء تعلیمات ء خلاف بہ بی و اسلام ء بنکی صدق و اعتقاد ء مخالف بہ بی، آ غیر اسلامی نام گوشگ بی۔ توری کجام زبانی ء نام بی، عربی زبانی ء نام بی شر یا بلوچی زبانی ء نام بیت شر، عبرانی زبانی ء نام بیت شر یا فارسی زبانی ء نام بیت شر۔ اسلام انسان ء زندگی ء ہر تک و پہنات ء تہا رہنمائی کنت۔ نام انسان ء مستریں پجار و پہچان انت، چو بوت نہ کاں کہ اے بابت ء اسلام خاموش بہ بی۔ اسلام گوشی کہ یک پتے وتی چکارا اولی ٹیکی کہ دنت آ شریں نام انت۔ فرمائیت، اول ما ینحل الرجل ولده اسمه، کہ اولی ٹیکی پتے وتی چکیارا داں، اولی تحفہ آ نام انت، فلیحسن اسمه، پمیشکا پتا لوٹی وتی چکا شریں بہتریں بامانئیں نامے پر بکاں۔ اے مرد گوشگا کہ یک زگری مسلمان بو ہنشگ نامے، آئی نام ملاہاں مٹ کو، اسحاق ایر کو، کہ اے کاپری نامے۔ اے نامے مٹ کنگ بے معنی، بے فائدگیں نامانا یک شریں بامعنی نامے توکا تبدیل کنگ ملاہانی کار نہ۔ اے بلکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم طریقہ و سنت ایں۔ واجہ کرا ہر شخص اتکا مسلمان بوتا، درساں پیسر واجہ آئی نام جست کتا۔ اگہ آئی نام شریں، بامعنی، اسلام تعلیمات مطابق بوتا، واجہ برجا داشتا۔ اگر آ نام بے معنی و بے مقصدیں نامے بوتا، اسلام تعلیمات خلاف بوتا، واجہ آ نامارا مٹ کتا۔ یک شخصے واجہ کرا کیت انت، اسلام قبول کن، واجہ جست کنت، تئی نام کئے؟ گوشی عبد الشمس، یعنی روچ غلام۔ چونکہ اے نام ءِ تہا روچ پرستانی عقیدہ و صدق ءِ نیمگا اشارہ است، ہمے واسطہ واجہ ءِ نام مٹ کو، آئی ءِ نام عبداللہ کو۔ واجہ وتی جند ءِ دو لوگی ءِ نام مٹ کتاں، بی بی زینب بنت جحش و بی بی جویریہ ءِ نام مٹ کتاں۔ بی بی زینب فرمائنی، واجہ منی نام مٹ کو، پیسری منی نام برہ، واجہ منی نام زینب ایر کو۔ ہمے پیم جویریہ ءِ نام ہم برہ، واجہ آئی ءَ را مٹ کو، جویریہ ایر کو۔ پرچہ برہ ءِ توکا وت گلائی و وت ستائی ءِ مانا سک باز ات۔ آئی ءِ مانا سک باز نیک و پاک باز۔ تو واجہ اے وت گلائی ءِ نام مٹ کو، زینب ایر کو۔ ہمے پیما سعید ابن مسیب فرمائنی کہ منی پیرک اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ دربار اتک، مسلمان بو۔ واجہ جست کو تئی نام کئے؟ آئی ءَ گوشت حزن۔ حزن گوشاں ڈڈیں و سختیں زمین ءَ۔ واجہ گوشت تئی نام سہل ایں۔ سہل نرمیں، ہمواریں زمین ءَ را گوشاں۔ آئی ءَ گوشت کہ اے نام منی پت ءَ ایر کتا، من وتی پت ءِ نام ءَ مٹ کت نہ کئیں۔ سعید بن مسیب گوشی، ہمائیں یکوئی مئے خاندان ءِ توکا درشتی و سختی مان انت، ہمے نام ءِ اثر ءِ وجہ۔ پرچہ نام یک مزنیں تاثیرے داری، یک اثرے داری۔ و اسلام ءِ توکا نام ءِ کپی کنگ، نیم نام بندگ سکیں گناہے۔ اللہ تعالی قرآن مجید ءِ تہا فرمائنی، ولا تنابزوا بالالقاب، کہ نیم نام مبندے، دومی ءَ را ستائینگ ءِ واسطہ، چڑینگ ءِ واسطہ کنت مکنے۔ بئس الاسم الفسوق بعد الایمان، ایمان ءَ چہ پد ہرابیں نام ءِ بندگ بلاہیں گناہے۔ تو ہما نام کہ بے معنی بہ بی، بے فائدگ بہ بی، اسلام ءِ تعلیمات ءِ خلاف بہ بی، آ گناہے۔ و اسلام ہمے وڑیں نام ءِ مٹ کنگ ءِ حکم ءَ داں۔ تو ایشی ءَ گوشت کہ اسحاق اسلامی نامے نہ، عبرانی زبان ءِ نامے، ملا انچو بھی نہ زاناں۔ ملا و عالم ءَ شریعت ءَ بہتر واقفاں۔ پرچہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، تسموا باسماء الانبیاء، کہ انبیاء و پیغمبرانی ناماں بزورے پر بکنے۔ نوح ایں، آدم ایں، عیسیٰ ایں، موسیٰ ایں، ابراہیم ایں، اسحاق ایں، یعقوب ایں، اسماعیل ایں، اے پیغمبرانی ناماں۔ تو پیغمبرانی نام اے درو اسلامی نام گوشگ باں، پرچا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ تعلیم ہمیش امت ءَ را کہ پیغمبرانی ناماں بزورے۔ پیغمبر ءِ نام ءَ اسلامی نام گوشگ بی، توری کجام بھی زبانی ءِ نام بہ بی۔ ہمے پیم ءَ دیما واجہ فرمائنت، واحب الاسماء الی اللہ عبداللہ و عبدالرحمن۔ اللہ ءِ گورا پسندیدہ تریں، دوستی تریں نام عبداللہ ایں و عبدالرحمن ایں۔ پرچہ اشانی توکا بندگی ءِ نسبت اللہ ءِ نیمگا ایں، اللہ ءِ بندہ، رحمان ءِ بندہ۔ تو اے گوشگا کہ عبداللہ اسلامی نامے نئے، ادا ہوں آئی ءِ ناسمجھی و ناسرپدی زانگ بی۔ آ گوشگا کہ عبداللہ واجہ ءِ پیدائش ءَ ساری وپات کاں و اسلام واجہ ءَ چہ بعد اتکا۔ اے یک بلاہیں غلط فہمی مردمانی ذہن ءِ تہا مان کنگ بوتا کہ اسلام واجہ ءَ چہ پد اتکا۔ اسلام واجہ ءَ چہ پد نیتکا۔ اسلام حضرت آدم ءَ چہ، بلکہ آدم ءَ چہ پیش شروع ایں۔ پرچہ اسلام گوشاں ہما بنیادی تعلیم و بنیادی اعتقاد ءَ کہ دراہیں پیغمبرانی بنیادی تعلیم و اعتقاد یکیناں۔ آیانی چیزی حکم ءِ کنگ ءِ و نہ کنگ ءِ، عبادت و بندگی ءِ طریقہ ءِ توکا اختلاف بی، آئی ءَ را شریعت گوشاں۔ چو تو گوشت کنے کہ شریعت موسوی دگرے، شریعت ابراہیمی دگرے، شریعت محمدی دگرے، شریعت عیسوی دگرے، بلے چو گوشت نہ کنے کہ محمد ءِ اسلام دگرے و موسیٰ علیہ السلام ءِ اسلام دگرے، نعوذ باللہ۔ یا ابراہیم ءِ اسلام دگرے و حضرت آدم ءِ اسلام دگرے۔ پرچہ اسلام دراہیں پیغمبرانی یکیں۔ معلوم بوت کہ عبداللہ آ اسلامی نامے۔ آئی ءِ معنی اللہ ءِ بندہ اور اللہ ءَ را سک باز دوست اے نام۔ لہذا مردم انچیں نام پر بکاں کہ آ بامعنی، با مقصدیں نام بباں، اسلام ءِ تعلیم ءِ مطابق بباں و قیامت ءِ روچا پدا ہمے ناماں چی مردمانا توار جنگ بی۔ واجہ فرمائنت کہ انکم تدعون یوم القیامۃ باسمائکم و اسماء آبائکم، کہ شما قیامت ءِ روچا وتی ناماں چی توار جنگ بے، وتی پتانی ناماں چی توار جنگ بے، او فلاں ابن فلاں۔ فاحسنوا اسماءکم، پمیشکا وتی ناماں بہترین نام بکنے۔ انچو کہ دنیا ءِ توکا اگر کسے یکے ءَ را ہرابیں نامے ءَ توار بجاں، سبکیں نامے ءَ توار بجاں، آ چاگرد ءِ توکا خجالت بی، شرمندہ بی، نوش بی، تو ہمے پیما قیامت ءَ اگر آئی ءَ را بے فائدگیں، بے معنی یا اسلام ءِ تعلیم ءِ خلاف نامے ءَ توار جنگ بہ بی، یقیناً اودا آئی ءِ واسطہ شرمندگی بی۔ نام اگر آ اسلام ءِ تعلیم ءِ مطابق ایں، آ شریں اسلامی نام گوشگ بی، اگر اسلام ءِ تعلیم ءِ خلاف ایں، گڑا آ اسلام ءِ توکا بدل کنگ بی۔ اے ملاہانی طریقہ نہیں، بلکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ سنت ایں۔ بی بی عائشہ فرمانی کہ کان النبی صلی اللہ علیہ وسلم یغیر الاسم القبیح، کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ ہرابیں و بے فائدگیں نامانا مٹ کتا۔ لہذا مردم کوشش بکاں کہ ہما نام کہ اللہ ءَ را پسند باں، اسلام ءِ تعلیم ءِ مطابق آں، بامعنی، بامقصد نام، ہما ناماں وتی چکاں پر بکاں۔ اے ہنشگ و پنشگ، اے گزک و کنرک، اے چگرد و کہوراں چہ نوں در بیت۔ وتی چکاناں بامقصدیں، بامعنی نام پر بکاں۔ امیدیں کہ اے ہبر شمئے سرپد بوتے، ہبر شمئے دماغ ءَ اتک۔ اللہ تعالی مارا شمارا عمل کنگ ءِ توفیق بداں و وتی چکاں فرزنداں بہترین اسلامی نام ایر کنگ ءِ توفیق بداں کہ آیانی معنی، مفہوم، مطلب درست بباں۔ توری کجام زبانی ءَ باں، اے مسئلہ نہ کن۔ عبداللہ بی شر یا بلوچی اللہ داد بی شر یا اللہ دتا بی شر، اگر معنی شریں گڑا اسلامی نام ایں، اگر معنی خرابیں گڑا غیر اسلامی، چاہے عربی عبد الشمس بی یا عبد الدار بی یا بلوچی تہا عبد النبی بی بی یا امام بخش بی بی یا دگہ زبانی تہا رام داس و یا کرم داس بی بی۔ اللہ تعالی ءِ کرا دعا ایں، پروردگار مارا شمارا سرپد بوگ ءِ توفیق بدنت۔